سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه آذر رنگینین آموزشینه باشلاییرام. بو رنگیده کؤکوموز فا کؤکودور. منیم سازیمین کؤکو آلت سیملر ردیفینه. اوست سیملر. اورتا سیملر. اول بؤلومون چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشه. بو اول بؤلومون چالغیسی ایدی. کئچک آموزشه. اول و ایکینجی میزانیمیز بو حالتده‌دیر چالغیسی. ایکی میزانی بیر یئرده چالدیم. نوتلاری بو حالتده‌دیر کی، اول سکوتلا باشلاییر، ائلیه بیلیریک اوست سیمه ووراق دو. ادامه‌ده ایکینجی بارماقلا فادا راست مضراب، فادا دوباره چپ مضراب، فادا بیر ده راست مضراب، فادا چپ مضراب. پس بو میزان اولدو، بیر دنه دو ووردوق. ادامه‌سینده دؤرد دنه فادا راست چپ مضراب ووردوق. آرام ریتمی بو جور اولدو. دو، فا،